نجبا الحمد لله رب العالمين أمتي أدرقا لمحمد أمين مسكانا يقباو شتو برحمة يا درسن جتا لمولد أمت أهون مودفي سايليا بموت بدهنا يدرسن لزانيا أمت سنة 12 بربيع ورات نبي تولدوا يدينوا مابريات يتولدوا بات فترة ولكا 12 كنو بربيع جركا ربيع الأول سنة 12 يعلم نقوس تولدوا بات سيابرا ينوران يدينوا مابريات ومن هذا إلى يوم القيامة يتولدوا بات يدينوا بالالقا يكبر القانو حمل بهم بقا انقان ينبي سولي لما يزنقا بزوشي في ردا يتارد الزنقا بعرب بعجم بقلا بدقا طرف است طرف مدر بزرقا طرف است طرف مدر بزرقا يجتا ولتان عيالكم تقطروا إنيان خلقنا زينوا كملوا عين ما يستن مسمع دم وجروا ይህን ማየት ነው ገምግሞ አናዙሮ በኢማን በአማን በእስልምና ኑሮ ሽቶታ ደረሰን ታምናው ለዘንድሮ ደሞ ታገናኘን በመውሊድ ቀጠሮ መለየት ነው ደጎ ሐቁን ተመካክሮ ምስጋና ይገባው ጌታችን ሶመዲ خلقنا خلقون ሁሉን አንድ ባንዲ አዋጅ ተናገረ በፉርቃን ንግግር ተናገረ ወዕዱን وما خلقت الإنس والجن إلا ليعبدون ወንድም ያንማከር ብትሻልቅና شرطون وك يا نبي سنة بسنة وكتبل علم تيكنا بسدست إيمان بمستسلمنا كجلا عندي هون نبي لموددي سراوان تقتل يا نبي منقدي أنا مستوقع الصلاة بوقت سجدي ستاي ما تطلع وندم كانوا ديدي أولك تلايه لاي يا كرات اللمدي بتقوى بالله ونفسيا ردي حقنا باطلنا أو كهندي باندي طم مال طم بله صلاة مال سجدي مسجد بتسرى مكة بتهدي أوتان له بتل صدقة مولدي دهانية تلو حبتان من مولدي ወንድም ያዩ ጊዜ ፊት ማጨማደድ አራቱም መዛብ በትቀራ አንዲ ባንዲ ታልሰሩበት ቢያውቁት ሺውን ሙጀለዲ ዒልም الحساب ሆነ ቋንቋ እንደመልመዲ ፍሬ የሌለው ዛፍ ምን ይሆናል ግንዲ جل جلاله وحمد مجدي بجهل جلما قدل اندان هدي ستتارقو دولن بعلم التوحيد ليتو أسوكن يدين من قدي ليتو أسوكن يدين من قدي تقول أسقدمو وأنه مككر شريعة ما تبقنو بدي ما تنكر الدنيا ونيزو دينون يتبك عيشو تدبرت اللهم ترك تلقون وراجنين يا من قرمسات الدنيا ونيزو آخرة مرسات قوم نقر ملات يا الدنيا مدسات يا جمرات جي لم يجرسات عجب حري يلبسوا صف بتمتمون مستوق الصلاة جماعة القوموا بعمل 30 كان طنبتشا بتومون اسلامنا لمالت يسجر الحكم اسلامنا لمالت يسجر الحكم
وصيا لنقر تشاكل وندم بجماعة صلاة لمشكدادم دقم ومي قرمو يانداندو سو إيمان عندي وربجانو سيقبا رمضان دقم ومي قرمو يانداندو سو إيمان عندي وربجانو سيقبا رمضان توتان اللهنا يوكم علم ودان لبت بجراشا يزلكم حرامنا حلالنا يتبابكم يبكان لا يبكام كتابا يتيكم እንዴት ያለ ነገር እንዴት ያለ አበሳ ሐቁን እያጠፉ ለባጢል ግስገሳ ሲጋልበው ጊዜን አባ ሙራ ኸልቁን ወደ ባጢል ዞረን እየተዋሐቁን አሁን በእኛ ጊዜ እየተያዘው ቅሬ ትንሹም ትልቁም ተሰብስቦ ወሬ ቢወጋ ጫፉ ያለው ፍሬ ሰውዬ መሰሉ ሲቀርቧቸው አውሬ ሶላተኛ መስለው ልብስ እያነጣጡ عابد مسلالو تأمر ما يوتو متعلبن بلو يما يدنقتو إيمانا سبسبو لدنيا يشتو ينز سماچو يبالال منقتو ينز سماچو يبالال منقتو محبة ودتا تاقر تبارر من بلحة اللو سوت التفكر خلقنا واجبلو إبليس مكر بدنيا إمجن يقر يتكر عايزواچو ويالان يا بشاشر ملاونم دولو بفعل المنكر جبا شتاو የሚያሰግረው የመሐባው ጠጅ ወደታው የሚሰበብ ይሸበብ ወደታው የሚሰበብ ይሸበት ቢያረጅ እያደር ይብሳል ነውር ማያፈጅ የአቡበክር ሷሂብ የዑመር ወዳጅ የዑስማን ባለሟል የዓልይ ወንድሙ ሙስጠፋ ነቢ ሙላው سلمان الفارس يماركو حبو ينافقوت شراب يتطاو محبو برعين تيمن يستنياو بقربو عامر اليمن مموتا بتاقبو ان احمد الهادي مدينة ختمو مصطفى نبي الله امام وجب بلال يمتاو تأرض الحبشة ارقب يهجاوتو سيقبا تواشا شرري تدرون يا رقلت قاشا ينبي وجالك يدها مشيشا بسمو تمارو أبونا آدمو مصطفى نبي ملاوئم سيرو يترجع وباهلي وجه قلب حبو يا حضر لتهلو أتقب ودتاو يا سكران لرقال مكذوب جيتاو بلو يا لو أنت يا مقرب تهلو تقدم أنتنا إمام مصطفى نبي ملاوئم وجب قنبارون يا زراو ودي أرض الحبشة مدينة تنيتو خير لنيا بشا يا مهدنا ونقوس يا هلو منقشا بسمو يقوموا عرش بيه وانفرشا بسمو ينورا لن انداي فرس علامو مصطفى نبي يوم الله إمامه وجب مدينة تتقلو يا نور دنقوان عرش الله يا برال بمولاو أكوان بأحبابوش قلب شتاون دتان يا أحبابوش قلب شتاون دتان حب تزنبلو لأهل العرفان سكارى حيارى يا رقال مدامو مصطفى نبي الله إمامه
يا محبة وتزارك فالبيا قرو يا وقا قالوا يا محبة وطار بحبشام يالون يالكم بقطر عند قليم بيالانا سمال دفر نمكوان يالتوقو يتوقو سمو حبشانا تالو ياولي وايك صندوق نكلهم مكذوبنا ونكلهم عاشق كلهم مستورنا وما يتوق كلهم محبنا وتاتقوم يدلق بدنقات يجوهال سيسماو نغامو مصطفى نبيهم الله وإم يا محبة وسرانا الله خصوصيا يا محبة وسرانا الله خصوصيا وسطو يستحوق البظاهر مليا دوكيهتنا كبيبي هون بقى قويا እቃቸው ይለያል አይሆንም አምሳያ ዛሂሩም ይመራል የውስጡን እማሙ ሙስጠፋ ነቢይ ሙላው ኢማሙ ጃዕፈሩ ጠያርን ሕቡ ያስደለቀው ጀበሉ ልሑድም ሕቡ ነቀነቀው ተጣቶቹ መሃል ውሃ የፈለቀው ሚንበሩ ቢለዩትን ዛቱ የናፈቀው ሲለዩት ያለቅሳል ከብቱ በኢሙ ሙስጠፋ ነቢይ የሙላው ኢማሙ ملايكة يكفوا بجبل الحراء بقرآن هدية يتبالو إقرا لخدم يالوات مدينة قرى ترقتون إمنيا الإسلام مامارا بارض البيضاء ميدا ستنا مقوم مصطفى نبيه الله إمامه سماو ينقرها لمدحو أزماري عيسان الزمان يمدحو نقراري عند أحمد الوراق عندنا بصيري عندنا ابن الرواح عندنا صرصاري مدحو يسكون درمون الزامو مصطفى نبيه الله إمام እጅግነው አዝማሪው ሒሳኑ ልሓበሻ መድሕም ያሰምሩ ሞልተዋል ወጌሻ እኔም ተከታይ ነኝ በነፍሱ እንደ ውሻ ማዲሖቹ ዙምራ በሆነ አላህ ቤሻ እንደ አስሓበል ከህፎች ውሻ ቢሆን ስሙ ሙስጠፋ ነቢይ ሙላው ኢማም የመሐባ ሚሳል ትመስላለች ጠጅ መድሑን ያለፈው ተጋን ውስጥ ቀጅ ማዲሑ ቃሪኡን አሳላፊው በጅ በሐድራ ያለው ሰው ተቀብሎ ጠጅ ሙላውም ይጠጣል ያለው ሰው በግድሙ ሙስጠፋ ነቢይ عجبا عند سرقارقوت محبوك صفته عند سرقارقوت محبو صفته سيد العالمين قانون وقلته أبو بكر صديق محكمة جاوبته عمر عثمان علي الدراج بالته يقروا صحابة سرقنيا ودمو مصطفى نبيه ملا وإمامه عند سرقارقوت محب صفته سيد العالمين قانون وقلته أبو بكر صديق مكة جاوبته عمر عثمان علي الدايبة لبيته يقروا صحابة سرقنيا ودمو مصطفى نبيه الله وجابا حسن بن ثابت يا مدحو أزماري عبد الله بن الرواح يقوم أقراري زبيرنا خالد حضرة وفكاري يا حضرة ومشرى نورون أنواري قلقل مشرى جبريلنا وخدامو مصطفى نبيهم الله إمام وجب محبة يتتاو بزنا وشاربو كلو يستاتال إفايهون محبو يمي سراهم في تقار دوبت عجبو كلو يستاتال حبو بتخربو عند ملامة بجل متامو مصطفى نبيهم الله إمامو
ወጀበ ወስጣቸው ጥሩ ነው ተሁሉም ይበልጥ የዛሂር ዕቃቸው ቀላል ነው ሲሰጥ እንዳይታወቁ አይሆኑም በቅጥ አስሉ መዝሃባቸው የያዙት ሲመጥ የአቡበክር ሲዲቅ ነው አስሉ ቀደሙ የመሐባ ማዕና ልንገርህ በእውቀቴ ንስቲቃማ ጋራ ሌላለው ጭማርቴ ሓሉ ይመራል ልንገርህ በእውነቴ ቀጥ ማለት ብቻል ነው አትበል ወረቴ ሲረ الخصوصية አለው በግድሙ ሙስጠፋ ነቢ ሙላው محبة وأصلنا ولما لو أحوال محبة يلوم كمال لا محبة سلنا ومقام الرجال معرفة يا قيم ما وقزو الجلال محبة يلو وركنا ومقامه مصطفى نبي والله الله للتودي شهن ده بل نبي تكتل بمانم أحوال نبيني وددين الله يوقال نبيني علوك من قدي لكال بعدنا وبرنيا يلهم في سقام مصطفى نبي الله إمام جبنا نشعلنا قوموا تزازون لمانسات تصلاة سايوتون أسرى مستشامة استحرموا فيتنا لقصوا شامة تجنكوا تتبعون حيبا واقلطوات دفروا الله أكبر ما على تسنوت وبارك عليه اللهم صل وسلم ونعيز وفكر كلنا لو تجدعون اندسم قلتو بيعيز وعرباتنا تسمامتم يحرم سبعة بلتاو تسو غاراي قتمم من قزيم مسراون وبارك عليه اللهم صل وسلم شامتكم دموا حرموا بيابكم يسرك لون انبايا فلقوا انباون دبر ملتوسي تلقوا مسترور قوت فردوا يتيقوا نار قملوت فقعد لتيقوا وبارك عليه جبنا قم بسالنا دقم عززوت كنا سايل الزاونا لقص شامات جنكت فجنكت لاين ياكلوا فرات يبسات تموت شوق جمرب تحقيقون هلا سرعة بالأمدوت وبارك عليه اللهم صل بلكم يا باب الوت بلزب كلام يا مهرة سبب يا بوجهشم لا أنت ما يجزالني عيونيم ليت كنت قتروا زلالم بيتوم وبارك عليه اللهم صل አደባባይን አሻግሮ ያይምን እንኳን አጠገብ
ሊመገብ ቀርቦ ሊጠቀም ከሰራ ነው ምንዳውን እርባን የለውም ባላዘዝኩት ጉዳይ ተሜዳ ቢደክም ናምረህን የጣሰ እኔ አልምረውም اللهم صل ያሉ ወዳጅ ምርጫ እንደሻውን ሙስጠፋው መዘዞሙ ባለሟል ኑሩ የከጀልከውን እርግ ያንተ ነው አገሩ ፍጥረት የተባለ ተጫፍ እስተ ስሩ በመገኘትህ ነው ሁሉም መፈጠሩ መታያ የፊት የመግለጫ ያቆምኩት የለኝም በፍቅር አቅጣጫ ምንዚህም ተበቃውነህና መግለጫ ለጣለው ሰው ሁሉ የዘንብን እንድልጫ ስምህ ነው መርከቡን ደጃፍ የመምጫ መባያውነ መጀም የኸይር መዋጃ የዕልም ቀመመን የተቋ መመንጃን اللهم صل يا نبوة بحر يا وحي متجا يا مستر يا مسكوت يا رحمة يا مسجا كفر جلمان ودبر منجا يا حبيب الله يا خير مسجا وبارك عليه اللهم صل መላእክቶቹን አላህን ጠየቁት ጌታዬ የሚያምረውን ምንድነው እያሉት ከአይናቱን ሁላ ያዳረሰው ጋልቦት በሰባ ኮከቦች ጋር ተዋላጅበውት በሐምድ በሹክር ዓለሙን ያስጌጡት አጀብ ደግሞ እኮ ኸለቀ አቡነ አደምን እጅግ አሳምሮ ዘይኖ በሚሆን ትክልክል አድርጎ የሠራ ካለወን ሲበዛ አሳምሮን በጣም አቋመወን እስቲ ደንቀው ድረስ ደፍን መላኢካውን ወባሪክ ዐለይህ اللهم صل ታብቁት ነፍሰውን ቢያውቁት ሰማይና ምድሩን ተመለከቱት ነሰውን የሚመስልናል መስሎት በግራና በቀኝ በኋላም በፊት ያደም ይጎዛ አናቱ በመሬት ወባሪክ اللهم صل አጀብን አባታችን አደምን እጅግ ቢገርመዎት የኸለቀዎትን ናባ ብለው ጠየቁት ምንድናቸው ጀርባዬን እንዲህ ያጀቡት ሌት ቀን ተሸክፈው ቀጥ ብለው አንድነት ሙላውም ጫንቃዬን ቁሞ በመመልከት اللهم صل
ቅጥ ቢያበዛን አሳልፎ ድንበር የሚያወራ ሁላን እንደ ሬት ይመር አለ ባልንጀራ ተጠርቶ የሚደፍር ምንድነው ብዬ ነውን አስራር የሚቀብር እና ለዛሬ አልሰማ በእንዲህ ያለ ነገር እናታችን ፊት ሐዋም ወደ ሰው ያሉ ጊዜ መልከት ይገሳገስና ኑራቸው ሲራቆት ማዕከላቸው ሁለቱም አንድነት በላዋሉ እንደኛ የሚያምር የለም ፍጥረት ወባሪክ ሲባባሉ ገርሟቸው ቢያስቡት የሰራቸው ጌታ ቃላቸውን ሰምቶት ጅብሪልን ጠራና ይዘክር ያለወት አደምና ሐዋን ከዛ አርገ በሑርመት ፊርደውስ ቀበሌን ታላቁ ጀነት ወባሪክ አላሁመ ሰሊ በከፍተህ ብላቸው ግቡበት ሐዋም ጉድ አብራውተይን አደም የሚመልከት በጣም አስረግጦ ድጋውን እስቲያቁት ባያዩ ነውና ኸበሩን ባይሰሙት ብዙዋን ላይ ተሳቸው የሚያምር የፈጠርኩት አላሁመ ሰሊ ከፍቶት ደጁን ጃብ መርጦ በቀይ ኑር የተሰራውን ተሳነወት ጅብሪል ማስተዋል ውስጡን ጨቀጨቁ ዐንበር ጨፌው ዘዕፈራን በረንዳው ባላው ጋ ጨንቆት ግጋኑን ወባሪክ አላሁመ ሰሊ اللهم بارك لنا في رمضان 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 سلام من الرحمن أي سلامي على خير شهر كرمضى وزماني اللهم بارك لنا في رمضان اللهم بارك لنا في رمضان سلام على شهر الصيام فإنه أمان من الرحمن أي أماني اللهم بارك لنا في رمضان اللهم بارك لنا في رمضان لقد كنت يا شهر الصيام منورا لكل فؤاد مظلم وجناني اللهم بارك لنا في رمضان اللهم بارك لنا في رمضان تعبد فيك المسلمون فأقبلوا على ذكر وتسبيح ودرس قرآن اللهم بارك لنا في رمضان اللهم بارك لنا في رمضان يا حسفا حسنا عليك وحرقة تدور على الأعوام كل أواني اللهم بارك لنا في رمضان
الدهر بغتة فما الحزن من قبلي عليك بفاني اللهم بارك لنا في رمضان اللهم بارك لنا في رمضان يا أيها الشهر المبارك كلنا شفيعا إلى الديان كل مكان اللهم بارك لنا في رمضان اللهم بارك لنا في رمضان إذا نشر الأموات للحشر ربنا ونادى المنادي فيهم بفلان اللهم بارك لنا في رمضان اللهم بارك لنا في رمضان قال لنا الجبار جل جلاله هلموا إلينا أيها الثقلان اللهم بارك لنا في رمضان اللهم بارك لنا في رمضان هنالك تتلو كل نفس كتابها فويل لمن زلت به القدمان اللهم بارك لنا في رمضان اللهم بارك لنا في رمضان أصوم غدا لله ربي وخالقي صيام وجوبا عن أداء رمضان اللهم بارك لنا في رمضان اللهم بارك لنا في رمضان بحرمة هذا الشهر اغفر ذنوبنا بعفوك سامحنا فما لك ثاني اللهم بارك لنا في رمضان اللهم بارك لنا في رمضان بحرمة هذا الشهر اغفر ذنوبنا بعفوك سامحنا فما لك ثاني اللهم بارك لنا في رمضان اللهم بارك لنا في رمضان بحرمة هذا الشهر اغفر ذنوبنا بعفوك سامحنا فما لك ثاني اللهم بارك لنا في رمضان اللهم بارك لنا في رمضان فصل وسلم كل يوم وليلة على زين رسل الله سرا وإعلاني اللهم بارك لنا في رمضان اللهم بارك لنا في رمضان اللهم بارك لنا في رمضان اللهم بارك لنا في رمضان